لاهور ۽ فيصل آباد سميت پنجاب جي ڪيترن ئي شهرن ۾ رات دير سان تيز هوائن سان برسات پئي، جنهن دوران مختلف حادثن دوران 17 ڄڻا زخمي ٿي پيا. موسميات کاتي موجب اڄ به اسلام آباد، پنجاب، خيبرپختونخواهه، گلگت بلتستان ۽ ڪشمير جي تيز هوائن ۽ برسات جو امڪان آهي. موسميات کاتي موجب گذريل ڏينهن فيصل آباد سميت پنجاب جي ڪيترن ئي شهرن ۾ رات دير سان تيز هوائن سان برسات پئي، جنهن دوران مختلف حادثن ۾ 17 ڄڻا زخمي ٿي پيا. موسميات کاتي موجب اسلام آباد ۽ وزيرستان ۾ به برسات سبب موسم خوشگوار ٿي ويو. موسميات کاتي موجب مٿانهين سنڌ ۾ مختلف هنڌن تي تيز هوائن سان هلڪي برسات پئجي سگهي ٿي. وڌيڪ برسات ۽ طوفان جو سلسلو آچر تائين جاري رهڻ جو امڪان آهي. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awamiNewsHD.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.